گلیں چاروکاں، ویلکم بیک۔ جنرل صاحب، ما چو چاریں کہ پاکستان مسلم لیگ نون یا ما نواز شریف ءِ حوالے چہ گپ بکنیں تو آئی ءِ جو استیں اگر ما وفاق ءَ اگر ما بچاریں تو یک ما چاریں کہ نواز شریف ءِ سرا یک سخت وقت اتکا۔ آئی ءِ جو استیں، آئی ءَ ہم جو استیں پرائم منسٹر شپ ءَ چہ جو استیں ڈسلاج کنگ بوتا۔ مردم باز اسپیکولیٹ کنگ ءَ کہ جو بلوچستان ءِ تہا جو بوتا، ہمے جو استیں جو وفاق ءِ توکا جو معاملات استاں، ہمائی ءِ جو استیں یک اثرے بوت کا۔ تو سمجھے کہ ہمشی جو استیں کوئی کڑی ہیں کہ بلوچستان ءِ تہا شمئے مردم، مطلب پارٹی جو استیں، یہ نقصان دائک بوتا؟ جی، بالکل من سمجھنا انچو۔ تو من ہمے وڑ سمجھے، من ہمے وڑ سمجھی۔ اچھا، ٹھیک ہے۔ آئی وجہ ایش کہ نواز شریف ءِ بیانیہ کہ است، آئرا پذیرائی ملگ ءَ انت۔ ملک ءِ تہا ہر جاگہ کہ روگ ءَ انت، آ رسپانس کہ آئرا ملگ ءَ انت، ہر نیمگ ءَ، ہر جاگہ جلسے، جلوسے، چاہے بائی الیکشن بوتا، چاہے حساب کتابے بوتا، ہر جاگہ کہ است بالکل روز روشن ءَ ترا اے گپ عیان انت کہ آئرا مخلوق ہر گپے کہ ہما کنگ ءَ انت، مخلوق آ گپ ءَ برائی سرا اعتبار کنگ ءَ انت۔ اور ہر گپے کہ آئی خلاف کنگ بوتا، آئی سرا کسے اعتبار کنگ ءَ نہ انت۔ یک کونین منصوبہ ءِ دھرنا شروع بو 2014 ءَ، آ تننگا جاری انت کہ نواز شریف ءَ ڈسکریڈٹ کنگ بو بی۔ من کم نہ گپ کنگ لوٹی بلوچی وتی اشکنوکانی خاطر ءَ۔ نواز شریف ءِ سرا آوان الزام جت کہ نواز شریف کرپشن کرت، در ورت، دزی کرت۔ ٹھیک ہے؟ نواز شریف وتی صفائی ءِ خاطر ءَ وت شت پہ سپریم کورٹ ءَ۔ ریفرنس وت بو۔ سپریم کورٹ ءَ پنچ ممبر ءِ یک بینچ جوڑ کو، پانچ ججز ہیں۔ ٹھیک ہے؟ آئی یک بینچ جوڑ کو۔ بینچ ءِ دو ممبر ءَ گو کہ واجہ واقعی ایشی دزی و گندگیں کار کرتو۔ اچھا۔ سئے ءَ گو نا واجہ تن کنکلوسیو پروف کو ما نہیں، ایشرا چارگ ءِ ضرورت ہے۔ چارگ ءِ خاطر فار the first time یک جے I T جوڑ کو کہ برائی تھا، ایون ہمیں اسپیشل فورسز آنی ہم نمائندگ اتاں کہ نارملی کرپشن کیسان تھا، کرمنل کیسان تھا نمائندگی بھی، لیکن اور یک سپروائزری جج ہم سرے جتا۔ آوان ہم وتی کنکلوژن ہمے دا کہ واجہ گڑبڑ است۔ اچھا۔ ٹھیک ہے؟ گڑبڑ است، ٹھیک، گڑبڑ بو۔ دوارگ ہمے پنچ جج دوارگ نشتن۔ دو یک وار فیصلہ دا، سئے فیصلہ را جے I T والا کنفرم کو کہ نا واجہ ہما گپ یک وڑ انت۔ ٹھیک ہے؟ یہ سئے وارا ہم دو سنگت بوتن، پنچ پنچ یک جاگہ بوتن۔ جج نندنت، دوارگ نندنت۔ اچھا۔ بحث و مباحثہ بھی، حساب کتاب بھی، کنکلوژن، ججمنٹ، ججمنٹ ایش ہے کہ واجہ کرپشن ثابت نہیں ہوا ہے، لیکن اس نے اپنے بیٹے سے جو ریسیویبل تھا، تنخواہ، اقامہ اس نے بنایا تھا، جی۔ بیٹے کی کمپنی دبئی میں تھی، جی۔ اور اس سے 10,000 درہم پر منتھ اس نے لینا تھا، وہ پیسے اس نے نہیں لیے۔ اگر یہ پیسے آتے سرکار کے خزانے میں، اس کے انڈیویجول کے پاس آتے تو اس پر ٹیکس دینے پڑتے۔ اچھا۔ اور وہ ٹیکس اوائڈ کیا ہے، اس نے جھوٹ بولا ہے۔ ٹھیک ہے۔ اور جہاں تک اس کی کرپشن کا تعلق ہے، ہم اس کنکلوژن پہ نہیں پہنچے ہیں۔ ہم اس کنکلوژن پہ نہیں پہنچے ہیں۔ اس کے لیے ٹرائل کی ضرورت ہے۔ کہاں ٹرائل کی ضرورت ہے؟ نیب کورٹ میں ٹرائل کی ضرورت ہے۔ کیس، یک منٹ، منٹ ہو جائے۔ کیس پہ نیب کورٹ ءَ رو۔ نیب کورٹ کیس ءَ رو، ادا کرپشن نام نہیں۔ ادا کرپشن نام نہیں۔ ادا یہ سوال ہیں کہ واجہ یہ مردا ایشی لائف سٹائل انچیں کہ ایشی آمدن و اخراجات نیاما توازن نہیں۔ ایشی خرچہ زیادہ ہیں۔ جی۔ ایشی طریقہ و بود و باش ہمیں وڑیں کہ اے ایشرا ہرچی کہ زرے پہ ایمانداری کمائنتگے، شاہی چی زیادہ ہیں۔ آ نوں کیس واجہ چلا گتا ہیں۔ تا مروچین روچا آئی باروا اے گپ دیما نیاتا کہ ایشی اگر دزی کرت تو کجا کو؟ چی، چی، کجا کرتے؟ کجام تاریخا کرتے؟ آئی مقدار چی وتت؟ ٹھیک ہے؟ یک دزی بھی، گوشی بابا فلان تاریخ ءَ دزی بو، فلانی ءِ گس اتت، گسارا پروشتن، برشتا زر انکستن، سور انکستن، بانڈ انکستن، فلان اتت۔ یہ وڑیں گپے یکے نہیں۔ ٹھیک۔ تا مروچین روچا یک گپے نہ آتا۔ بگوش انت آئرا کہ بابا تا کرپشن کرتگے، تا موٹر وے تا کرتگے، تا سی این جی و ایل این جی تا کرتگے، تا فلان معاملہ تا، فلان معاملہ تا، تا شما میڈیا والا مردمو۔ جی۔ سوب شوان لگتگو، میڈیا ہم بازیں بالکل آئی مخالف ہیں۔ تا مرچی روچا آئی خلاف سپیسیفک یک چیز نہ آتا۔ جی۔ سپیسیفک یک چیز نہ آتا۔ ٹھیک؟ جی۔ تو ای وجہ انت کہ پاکستانی عوام، ای معصوم میں، آ ہمیں گپا سمجھن کہ واجہ ایشانی دگہ مقصد ہے۔ مقصد صرف ایشی کہ مردہ کار بے عزت کنگی، در کنگی۔ پاکستان سیاست تا ثناء اللہ را ہمیں اور طریقہ ڈسلاجش کو۔ آئرا ہمے طریقہ ڈسلائج اش کو۔ آئی قانون ءِ احترام ءِ ثبوت آئی ایش انت کہ روزانہ صبح 9 بجہ آ و جنکے و زاماسے کس روزانہ عدالت ءَ پیش بنت، روزانہ وزیر اعظم پاکستان۔ یک ججے، 20 گریڈ ججے دیما آ طریقہ کہ آگے آ ثابت کن کہ قانون ءِ، یہ ملک ءِ آئین ءِ چنک ذمہ داری اور چنک تابعداری آ مردم کنت۔ اچھا، اے جو ما چارتے ہیں جو ایپیسوڈ بو بلوچستان حکومت ءِ تہا، اشی رند جو استیں شما کوئی اعتماد سازی ءِ جو استیں کوئی عمل بندات کتا؟ اور دومی گپ، ما چے بہ سمجھیں، ما پاکستان مسلم لیگ نون ءَ جو استیں یک مزنیں جماعتے پیما چارتگیں بلوچستان ءِ تہا، جب الیکشنز بیگ مزنیں جماعتے پیما مزنیں بازیں سیٹ جو استیں آ زیریتے۔ انی ریوائیول جو استیں شمی واسطہ چنچو مزنیں چیلنج ہے؟ ہاں، جوانیں سوالے کرتے۔ ایشی خاطر من تر ریکویسٹ کریں گے، مہربانی بکن۔ تا 7 تاریخ ءَ بوشت۔ ایشی بنیاد من شہ خاران شروع کریں۔ خارانی عوام ترا گوشیت پرائم منسٹر خان کہ صاحب جو من عرض کناں پرائم منسٹر ہدایت ہے۔ خارانی عوام آئرا گوشی کہ گورے گورن کہ گورنن۔ خارانی عوام آئرا گوشی سردار ثناء اللہ خلاف فیصلہ صحیح ات کہ غلط ات۔ سمجھتا ہے؟ خارانی عوام اے ہم پیغام دنت کہ بلوچستان مخلوق آیا اے سوداگری، اے بازار کہ بوت برائی تھا، اے بولی لگتن تو برز و جال بو، اے نوکیں سیاست ءِ طریقے جوڑ بو، اے نوکیں پارٹی جوڑ بوتا۔ ایشانی مخلوق گناہاں گون انت یا گوما گون انت؟ ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہے۔ جنرل صاحب، ہاں، ایشی ثبوت ہے انشاءاللہ تو گندے۔ جنرل صاحب، مئے کرا وہد سوال باز ہے، کمے وہد جستے کم ہے۔ ما جستے حلقہ بندیان حوالہ چہ ترا کمے گپ جست کنگ لوٹاں۔ بلوچستان ءِ تہا جو امبرے حلقہ بندی بوتگا، ما بازیں جستے ما جاگہ چارتگیں کہ رد و بدل جستے دیما اتکگا۔ شمئی حلقہ ءِ جستے چارتگیں کہ پیشتر خاران، پنجگور، واشک بوتا، نی جستے یک آواران ہم جستے اوار کنگ بوتا اور 95,000 اسکوائر کلومیٹر جستے حلقہ ہیں۔ شمئی واسطہ چیلنج ہے؟ اے جوانیں سوالے، جوانیں سوالے۔ اے انچ لگی کہ الیکشن کمیشن آف پاکستان انتہائی احترام و عزت سرا، بعد اے احترام و عزت گپا اے خاطر من کنگا ہوں کہ ابا جنٹلمین بیہیویئر کہ است نا، شریفانہ طریقہ ہمیش کہ یکے را گندگ مگو۔ منا انچو لگی کہ اودا یک جاہلانی گروپے اودا نشتہ۔ جاہلانی گروپے، بالکل اللہ ون سمجھ دات۔ یعنی معمولی لو ایوریج والا اگر مردم بی، آئی کیو والا، آئی ہم انچے اے وڑیں کار نہ کن کہ آوان کرتا۔ مثلاً، ہمیں منی حلقہ 65,000 اسکوائر کلومیٹر سرا اے مشتمل اتت۔ ہنون واجہ ایشرا بڑائینتگش 95,000 اسکوائر کلومیٹر۔ خیبر پختونخوا صوبہ ٹوٹل کہ است 72,000 اسکوائر کلومیٹر۔ 72 ٹوٹل صوبہ۔ واجہ جمہوری طریقہ ایش انت۔ آ گوشنت واجہ ما ایریا پرواہ نہ کناں۔ ایریا پہ بالکل ما کناں، شمئے اصول انت۔ لیکن من بطور یک کینڈیڈیٹ یا سردار رشید یا دگہ توقع یا دگہ براسے کت۔ ٹھیک ہے؟ اما بطور کینڈیڈیٹ رون، کم از کم مخلوق ءِ حق است کہ نیست کہ اما وتی پیغام ءَ براون سر بکناں۔ بگوشاں واجہ من کینڈیڈیٹ ہوں، یہ میری پروگرام انت، من زراعت ءَ اے کنگ لوٹیں، تعلیم ءِ خاطر اے کنگ لوٹیں، صحت ءِ خاطر من اے کنگ لوٹیں، کمیونیکیشن اے کنگ لوٹیں، فلان ماحولیات ءِ بارہ من اے کنگ لوٹیں، وغیرہ وغیرہ وغیرہ۔ اے مخلوق ءِ حق است کہ نیست؟ باید کہ ہر مردم من سر بی، من چون سر بوت کنی منا بگوش۔ یک راؤنڈ ڈسٹینس اگر من چو چکرے بجنی وتی حلقہ، واجہ میجر کتگ 8,000 کلومیٹر بی، 8,000 کلومیٹر۔ واجہ سیکیورٹی سچویشن، گوش دارو، سیکیورٹی سچویشن ادا انچی کہ باید کم از کم، کم از کم چار گاڑی گو مردما لوڈڈ بہ بے، گو من گو بہ بے۔ اے مردمانی نان، ایشانی پاگ، ایشانی خرچہ، ایشانی حساب کتاب، ایشانی تپنگ و تیر و ایشوا و ایشوا، ایشانی خرچہ شہ کجا دبیں؟ وقتے کہ مئے قانون گوشی 40 لکھ روپیہ تو زیادہ خرچ نہ کنن۔ چلو واجہ یک گپے من ترا گوشتوں۔ آبادی گوشگ انت، ہاں؟ 7.5 لاکھ، 7.75 لاکھ ایشی آبادی ہر کرتش۔ بالکل لاجک۔ ٹھیک؟ ٹھیک، بالکل ٹھیک۔ چلو، اما شما بہ ایشی پرواہ نے، یہ مخلوق پرواہ نہ کنن۔ انچیں طریقہ بی کہ خاران ہمینکہ ڈیولپ بوتا کہ وش ٹی وی ءَ من یک انٹرویو دی، وتی پروگرام دین، خارانی درا مخلوق سے اشکنتے، بس ضرورت نہیں۔ امریکہ تو انچو بی نا مردم نہ رواں۔ خاران امریکہ جوڑے، بلوچستان امریکہ جوڑے، ٹھیک ہے نا؟ ٹیلی ویژن چینل تھا ما کائیں ڈبیٹ کرن، ختم، گپ دیما ہے۔ لیکن واجہ اگر آ گپ انت، ہمیں بلوچستان تھا کچی و بولا، کچی و جھل مگسی ہے۔ 9,000 اسکوائر کلومیٹر ایشی ایریا ہے۔ 9,000 اسکوائر کلومیٹر ایشی ایریا، 9,000۔ وزا بی 95,000 اسکوائر کلومیٹر، ٹھیک ہے؟ آبادی 3,86,000۔ 3,86,000۔ شما کنٹیسٹ کتا کہ الیکشن کمیشن ءَ؟ جی، من کنٹیسٹ کنگا ہوں۔ اے ہما انڈیکیشن انت کہ ورنا نون کہ دے، سئے ورنا ہیں، باز جوانیں، زیبا ہیں، خاندانی ممے نواب ہیں، ماشاءاللہ۔ جی۔ ایشان نوں استعفا داتا۔ ٹھیک ہے نا؟ آوان استعفا داتا۔ یہ ہما واجہانی خاطرہ فیسیلیٹیشن کریٹ کنگا۔ اچھا۔ نصیر آباد 3000 سکوائر کلومیٹر ہیں واجہ۔ 4,94,000 آئی آبادی۔ 3000 سکوائر کلومیٹر۔ آ شود پد کہ صحبت پور، جعفر آباد، آ شاہی کستر۔ یہ ہما مردم کہ واجہ یہ آل سیزن خاطرہ فٹ انت، وزیر اعلیٰ جوڑ بیگ خاطرہ، وزیر جوڑ بیگ خاطرہ، پارٹی جوڑ بیگ خاطرہ۔ اما وڑے نما پرسنا نان گریٹا انت، پہ مئے خاطر ہرچی ڈیفیکلٹی پیدا بی بی، اما وتی کیسا برگتا، پیلن کنا۔ اور ہمیں طریقہ، ہمیں وڑے ظلم آوان کرتا واجہ، چاغی۔ جی۔ چاغی و نوشکی، نوشکی ءَ بگر لکپاس، لکپاس ءَ جالب کن مستونگ، مستونگ ءَ برا کلات، کلات ءَ بیارے سوراب، سوراب ءَ رو برا گچکو دا سر برا علاقہ تا۔ جی۔ ایشرا یک واجہ، ایشی 10.5 لکھ آبادی۔ جی۔ اور ایشی آبادی ایریا ہم شبنی خلا 1 لکھ کا زیادہ۔ جنرل صاحب، ببخش، ادا گلے چاروکاں وہد بوتا گونڈے اوشتے، اوشتے پد ما شمئے دیما ساڑی بئیں۔